ئەمدىلا 20 ياشقا كىرگەن بىر قىز بولۇپ، ئۇ تور ئارقىلىق بىر يىگىت بىلەن تونۇشۇپ قالدى. ئۇلارنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت كۈندىن-كۈنگە كۈچەيدى. بىر كۈنى قىز ئاتا-ئانىسىدىن سورىمايلا ئۇنىڭ بىلەن سىرتلارغا چىقىپ كەتتى. ئۇلارنىڭ بىر-بىرىگە بولغان مېھرى يۇقىرى پەللىگە يەتكەندىن كېيىن توي قىلىشقا كېلىشتى. يىگىت قىزنىڭ ئائىلىسىدىكىلەرنى قايىل قىلىش ئۈچۈن ئاتا-ئانىسىنى ئېلىپ قىزنىڭ ئۆيىگە كەلدى. قىزنىڭ ئاتا-ئانىسى يىگىتنىڭ ئەھۋالىنى تولۇق سۈرۈشتە قىپ بولغاندىن كېيىن، مەسلىھەتلىشىپ، ئاخىرقى جاۋابنى بېرىدىغانلىقىنى ئېيتىپ، ئۇلارنى يولغا سالدى. قىزنىڭ چوڭ ئاكىسى يىگىتنىڭ ئەھۋالىنى سۈرۈشتە قىلغاندىن كېيىن، ئۇنىڭ سىڭلىسىغا مۇناسىپ كەلمەيدىغانلىقىنى بىلىپ، بۇ تويغا قارشى چىقتى. بۇنى ئاڭلىغان قىزنىڭ كۆزى قاراڭغۇلىشىپ، ئەرۋاھى ئۇچتى. قىز ئاكىسىغا قەتئىيلىك بىلەن: «مەن سېنى ئاللاھتىن قورقىدىغان تەقۋادار بىر بەندە دەپ قارايمەن. لېكىن سەن مېنىڭ بۇ يىگىتنى بىر يىلدىن بېرى تونۇيدىغانلىقىمنى بىلمەيسەن. مەن ھەتتا ئۇنىڭ بىلەن ئۆيدىن چىقىپ كەتكەن ئىدىم. شۇنىڭ ئۈچۈن ئەڭ ياخشىسى تويىمىزنى تەبرىكلىشىڭنى ئۈمىد قىلىمەن. مەن ئۇنىڭدىن ئايرىلىپ ياشىيالمايمەن» دېدى. سىڭلىسىدىن بۇ گەپلەرنى ئاڭلىغان ئاكىسىنىڭ قاتتىق ئاچچىقى كەلگەن بولسىمۇ، يەنىلا ئۆزىنى تۇتۇۋېلىپ، تەمكىن ھالدا مۇنداق دېدى: «سىڭلىم، بۇ يىگىت سىزگە ماس كەلمەيدۇ. ئۇنىڭ بىلەن ئارىلاشقانلىقىڭىز بىر خاتالىق. خاتالىق ئۈستىگە خاتالىقنى تەكرارلىماڭ. ئۇنىڭ بىلەن ھەرگىز توي قىلماڭ.» قىز ئاكىسىنىڭ تەكلىپىنى كەسكىن رەت قىلىپ: «سەن تويىمىزنى قوبۇل قىلساڭ قىلدىڭ، بولمىسا مەن ئۆزۈمنى ئۆلتۈرۈۋالىمەن» دەپ تەھدىت سالدى. بۇ ئەسنادا يىگىتنىڭ زۆرۈر بىر ئىشى چىقىپ قېلىپ، سەپەرگە كېتىپ قالدى. قىزنىڭ دادا بىر، ئانا باشقا يەنە بىر ئاكىسى بولۇپ، ئۇ ئەھۋالدىن خەۋەر تاپقاندىن كېيىن، قىزنى ئۆز ئۆيىگە ئەكىۋالدى ۋە بۇ مەسىلىدە قىز تەرەپتە تۇرۇپ، ئۇنىڭغا ئىلھام بېرىپ، ئۇنىڭ تويىنى قىپ بېرىدىغان بولدى. شۇنداق قىپ، ئىككى تەرەپ 2 ئايدىن كېيىن توي قىلىدىغان بولۇپ كېلىشتى. ۋەدىلەشكەن ۋاقىتمۇ يېتىپ كەلدى. سىڭلىسىنىڭ تويى بولۇۋاتقانلىقىدىن خەۋەر تاپقان قىزنىڭ ئاكىسى دەرھال سەپەردىن قايتىپ، ئۇدۇل سىڭلىسىنىڭ دادا بىر، ئانا باشقا قېرىندىشىنىڭ ئۆيىگە باردى. ھەممەيلەن ئۇنى چوقۇم دەرغەزەپ بولىدۇ دەپ ئويلىغان ئىدى. ئەمما ئۇ ئۆزىنى تۇتۇۋېلىپ، ئۇلارغا چىرايلىق سالام قىلىپ، سىڭلىسى ئۈچۈن ياخشى تىلەكلەرنى تىلىدى ۋە سىڭلىسىدىن ئاتا-ئانىسىنىڭ ئۆيىگە زىيارەت قىلىش ۋە رازىلىق ئېلىش ئۈچۈن بىللە بېرىشىنى تەلەپ قىلدى. قىزىنى كۆرگەن ئانا ئۇنىڭ سالامىنى ئىلىك ئالمىدى. باشقا قېرىنداشلىرىمۇ ئۇنىڭغا نەپرەت كۆزلىرى بىلەن قاراشقا باشلىدى. چۈنكى قىز ئاتا-ئانىسى ۋە قېرىنداشلىرىنىڭ قارشى چىقىشىغا قارىماي توي قىلغان ئىدى. يىگىت تەرەپنىڭ كېلىنچەكنى ئېلىپ كېتىدىغان ۋاقتى يېتىپ كەلدى. تۇنجى كۈنىلا قىز يولدىشىنىڭ ئەسلىدە زەھەرلىك چېكىملىككە خۇمار ئىكەنلىكىنى ۋە ئۇنىڭ زەھەرلىك چېكىملىك ئېلىپ سېتىش جىنايىتى بىلەن تۇتۇلۇپ، تۈرمىگە كىرىپ چىققانلىقىنى بىلدى. قىز ئەنە شۇ ۋاقىتتا ئاكىسىنىڭ نەسىھەتلىرىنى ئەسلەپ، بەكمۇ پۇشايمان قىلىشقا باشلىدى. بىراق، ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن قىزمۇ بۇ تۇرمۇشقا كۆنۈپ قالدى. يولدىشىنىڭ قىزىقتۇرۇشى بىلەن قىز بارا-بارا ئۆزىمۇ زەھەر چېكىدىغان بولۇۋالدى. بۇنىڭ بىلەنلا توختىماي، يەنە تېخى ئاياللار ئارىسىدا زەھەر تارقىتىشقا باشلىدى. كۈنلەرنىڭ بىرى ئۇلار ساقچىلارنىڭ قولىغا چۈشتى. قىز دادا بىر، ئانا باشقا ئوغۇل بىر تۇغقىنى بىلەن ئالاقىلىشىپ، ئۆزىنى قۇتۇلدۇرۇۋېلىش توغرىسىدا يالۋۇردى. ئۇ چېكىملىك چېكىۋېتىپ، بەخىرامان ھالدا ئۆزىنىڭ بۇ ئىش بىلەن ئالاقىسى يوق ئىكەنلىكىنى ئېيتتى. قىزنىڭ ئەقلىگە دىيانەتلىك، كۆيۈمچان ئاكىسى كەلدى-دە، ئۇنىڭغا خەۋەر يەتكۈزدى. بۇنى ئاڭلىغان ئاكىسى دەرھال ساقچىخانىغا كېلىپ، ئۇلاردىن ئەھۋالنى سۈرۈشتە قىلدى. ئاخىرى سىڭلىسىنىڭ يولدىشى بىلەن پاراڭلىشىپ، ئۇنىڭدىن سىڭلىسىنى ئالدىماسلىقىنى ھەم ئۇنى تالاق قىلىپ، سۆزىنى بېرىشىنى تەلەپ قىلىپ، ئۇلارنى ئايرىۋەتتى. ھەمدە بىر ئاماللار بىلەن سىڭلىسىنى ساقچىخانىدىن چىقاردى. بىراق، ئۇ سىڭلىسىنىڭ داۋالاشقا موھتاج ئىكەنلىكىنى ھېس قىلىپ، ئۇنى دوختۇرخانىغا ئاپىرىپ، ئۆز چىقىمى بىلەن داۋالىدى. قىز تامامەن ئۆز ئەسلىگە كەلگەندىن كېيىن، ئاكىسى ئۇنى ئۆيگە قايتۇرۇپ كەلدى ۋە يولدىشىدىن ئايرىلىپ كەتكەندىن باشقا بارلىق جەريانلارنى ھېچكىمگە دېمەسلىكنى تاپىلىدى. يىگىت سىڭلىسىغا نەسىھەت قىپ، ناماز ئوقۇشنى، قۇرئان ئوقۇشنى، ئىلگىرىكى گۇناھلارغا تەۋبە قىلىشىنى ئالاھىدە تەۋسىيە قىلدى. ئاكىسىدىن تەسىرلەنگەن قىز كۆزىگە لىققىدە ياش ئېپ، بۇنىڭدىن كېيىن ئاكىسىنىڭ نەسىھىتى بويىچە ئىش قىلىدىغانلىقىنى بىلدۈردى. كۈنلەر ئۆتتى. ئۇ بەش ۋاق نامازنى تاشلىمايدىغان، قۇرئان ئوقۇيدىغان ئەخلاقلىق بىر قىزغا ئايلاندى. ئاللاھنىڭ تەقدىرى بىلەن ئۇزۇن ئۆتمەي، ئاكىسىنىڭ ناھايىتى ياخشى، ئەخلاقلىق بىر دوستى بىلەن توي قىلدى. ئۇ ئۆزىنىڭ تەۋبىسىنىڭ مەقبۇل بولۇپ، ئاللاھنىڭ ئۆزىگە ياخشى بىر ھەمراھ نېسىپ قىلغانلىقىنى بىلدى. قىزنى يىگىتنىڭ ئائىلىسىگە ئېلىپ كېتىدىغان چاغدا، قىز ئاكىسىغا قاراپ يىغلىغان ھالدا: «ماڭا دادامنىڭ ئورنىدا ياخشىلىق قىلىدىغان، كۆيۈمچان بىر ئاكىنى نېسىپ قىلغان ئاللاھقا ھەمدۇسانالار بولسۇن» دېدى. ئۇلۇغ ئاللاھ مۇنداق دەيدۇ: كىمكى بىرەر يامانلىق ياكى ئۆزىگە بىرەر زۇلۇم قىپ قويۇپ، ئاندىن ئاللاھتىن مەغپىرەت تەلەپ قىلسا، ئۇ ئاللاھنىڭ مەغپىرەت قىلغۇچى، ناھايىتى مېھرىبان ئىكەنلىكىنى كۆرىدۇ. كىمكى قەستەن بىرەر گۇناھ قىلسا، ئۇنى ئۆزىنىڭ زىيىنىغا قىلىدۇ، يەنى ئۇنىڭ ۋابالىنى ئۆزى تارتىدۇ. ئاللاھ ھەممىنى بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر.